حرف منها يا احمد. يا اخي انتظر يا شحلون يوسف يوسف اقبل وسمعت عنه اقبل يوسف يا يوسف يا يوسف ها اقبل فيكتوري لا 1-0 اوكي وكلكم ارجعوا لي بس قعيد معلق عندي حتى انا معلق عندي مثل ما اتفقنا ايدنا فوق هذا شروطكم مش حتى الحركات ما يقدر يا يوسف ادخل 1-0 اقبل فيكتوري لا اصبر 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 لين طبش اصبر اصبر 1-0 انا ارسل له احسان ريدي ها انا علق عندي العلم يا الربع شيروا البث يا عيال سلمان شيروا البث سلمان شيروا دقيقه يوسف شيل هالمكان احسان مازارية هلا سلمان تسمعني اسمعك قول لي اقب دقيقه اقبل فيكتوري لاب شفت الفوق فيكتوري لاب عشان الاسود وهذا اللي يوقف لانه معلق يلا اكثر من منت اوكي يلا تمام ابو خالد هلا حبيبي هذا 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 هو صادق ترى بياخذ اكثر من 10 دقائق لا ما اخذ انا ما اخذ Guys, one more match. Pura zor is match mein lagao. Pura zor is match mein lagana hai guys. Baqi thani. Baqi thani. Baqi thani. Baqi thani. Hum hatta li warahum wadurhum. Ajal alula. Rumi, Nadia. Ya rab'a, shayru ya ayal, shayru layqif. Layqif. One more match. Takfa qayid, iqad, iqad. 21 second and it starts. Thwani, bas thwani. Qayl lak rattib telefonak min badri, takfa ya. Murattab, walla murattab. iPhone 14 akhir model ya Abu Khalid. خصب يحتر يا ولد حضور قوي حضور قوي يوسف بسم الله ادخل يلا يا عيال ارسل لي جول ارسل لي يوسف يا عيال التكبيس يا رجيل يا رجيل التكبيس اوكي نبلش بلش يلا قبلت انا ما انا انت ما قبلت الحين اقبل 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 معلق عندي معلق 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 عندنا عندي دقيقه دقيقه معلق اصبر انا ارسل لك انا ارسل انا ارسل انا ارسل انا ارسل انا ارسل يلا يلا شغل هاي الجولة الثانية يلا عيال لا وقف عيال ما يقبل عندي بعد انا يا شيخ الحين يا رجيل شو السالفة اصبر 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 كنس اوكي يلا هيا يا خلاص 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 يا عيال كمسين اباكم تشقون الاسكوشك جولتنا ذي هذه جولتنا جولتنا هذه جولتنا هذه جولتنا شدوا من بدري من بدري من بدري من بدري من بدري ما يذكرنا ما يذكرنا
لكن عندنا بالدكلو فدبل حذفوا ما وراهم ما دوروا بالجولة الأولى. قاعد يعلق يا قعيد يعلق يا اخي يعلق عندي عندي يعلق الدبل ما ولا كومنت ولا اي شيء. يا حلال اضربوا اضربوا يا رجيل اضربوا اضربوا ضرب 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 انا ما اشتغل انت ما اشتغل والله ما اشتغل عطني اشوف عطني اشوف عندكم علق ولا لا؟ علق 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 والله ما طلع عندي الا اخر ثلاث ثواني والله ان كان يكفيكم الله. شباب انشد شباب لو سمحتوا يعني والله علق ما طلع عندي الا اخذ ثلاث ثواني والله ان كان يكفيكم الله. اوكي يستاهلون يستاهلون كل خير. عوض خير يا ابو خالد حبيبي يا رجال وقسم بالله والله العظيم من الدبل انه علق والله والله علق والله علق لا الجوله الاولى ولا الجوله الثانيه. سالتك بالله يا ابو خالد الجوله الاولى علقت عندك ولا لا الدبل؟ كلها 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 علق. انا الكومنتات ما عندي ولا كومنت الحين طارق لكن قدر الله وما شاء فعل الحمد لله على كل حال. يوسف خزام سراب مشروف فنجانك غالية فور إيفر ناصر روبن الكل الكل, الكل مشكورين جميعا الكل, الكل مشكورين. أنا مو راضي مو راضي ينشل يوسف دقيقة يوسف بلكم. إحسان جود جيم مبروك اطلع أبو خالد أرسل لك أنا لا لا تمام تمام لا خليك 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 قايد خليك ألف ألف قايد تسمعني كلنا نسمعك سمعك يوسف. سمعك
ألف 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 مبروك، تستاهلون من أعظم جوائز التيك توك، أنتم قدها. ما أسمعك لهذا شوي. أوكي قول تفضل. الحين أوكي؟ خلي داون فيست بكلم. تفضل. أوكي؟ يلا. صفر عالي جدا. حكمك؟ يا حسام أنت بتبث في محل في انت قلت بعتزل البرنامج صح؟ وانا قلت كلامي حبيبي صح، انت قلت بعتزل البرنامج، بس انا كيوسف الباكستاني ومولود في الامارات انا ما عندي الاحكام، انا بس انا كيوسف عبد الرزاق هذا اللي انت قلت قليل ادب بسامح جيت لايف خلصت جايز جايز تعال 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 خلصت لا بقول كلمة لله وللتاريخ، أنا الأسلوب هذا ما يمشي معي نهائيا يعني. لا يمشي، ما يمشي قلت لك حبيبي، قلت لك مبروك. لا بقول لك شغلة لا أنت عمي خلي اللي أكبر منك يسامحني. يدلف إحسان يا يوسف هني سمعك تحت يوسف داون فيست خلاص يا يوسف خلاص داون انا اكلمك طيب انا اكلمك من كل باب الاحترام دقيقة خلاص خد الحكم اسمعني انا اعطيتك انت مبروك تستاهل كل خير. ابو خالد قد كلامه ما يحتاج تقول هالكلام هذا كله ابوه، وانت يا احسان لهذا شو خد الحكم وبعد احسان واتشر تحكم علي يا احسان. انا ما ابغى سلمان احسان اسمعني احسان انا فايز عليه قبل اسبوعين وهرب مني. اسكت علي الحرامي دق ب 8 مليون نقطه وهرب، تذكرها يا يوسف؟ هل عني يوم دقيت خشمه وزبن حكم مش يا خجمه مش صعب دق خشمه انا دق خشمه قاعد اسمع شو قال والله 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 العظيم اللي رفعها سبع ونزلها سبع لولا تحدي مع الالباني ما يمستنزف عليه حرام التثير اللي حطكم في المخباي والله. لكن بقولكم شيء مثل ما قلتها للالباني، سبع شهور ثمانية شهور اجيك وامسك مع رقبتك انت وياه لحطكم في المخباي اللي الالباني زقطته هنيا اللي لحطكم اثنينكم هنيا ولا ماني ولد محمد والوعد قدام الوعد قدام الوعد قدام اسمعني بقولك شيء شوف اذا انت ما تعرف قعيد اسال الباني عنه ترى قلت للباني يوم دقني ب 30 مليون نقطه قلت له قسم بالله لا رد الثار ولا ماني ولد محمد ورديت الثار لكن ترى الثار طرح عليكم كلها قعيد كلها عد تنازلي اسمعني عد تنازلي والله لا خلي كل العالم تتكلم على الجوال ولا ماني ولد محمد يا يوسف اسكو حكم بول کہ پیچھے کرسی پہ کھڑے ہو کے پاکستان زندہ باد 10 دفعہ بولے سجلوها يوسف انا ماني ولد محمد ما رديت الثار وانا هذا روح فوق الكرسي ترى حكم سهل الوعد قدام سجل دق خشمه احسان دق خشمه قبل اسبوعين ما نفذ حكمي خليني انفذ حكمي وبعدين انفذ الحكم اسمع عشان خاطري والله حكم سهل ما اقول لك اعتزل الجوله وكلام فاضي ما عندي روح نفذ الحكم سهل كلمه واحده اقولها لك ترى خليها يوسف فايز عليك انا وكان احسان ضدي وهج هرب ما نفذ لي مش احسان والله كنت واحد غير صرفت سجلها عندك في الدفتر الوعد قدام يا خجمه الوعد قدام اسمعني وروح نفذ الحكم تبي شيء يا يوسف لا حكم سهل يا ضياء حكم سهل قاعد ما في حكم يا يوسف انا فايز عليه وين نفذ انا فايز عليه قبل اسبوعين قسم بالله انك جاي والله انك جايبه معك وفزت عليكم احسان ما لعبت معاكم احسان يا مخي بكري والله احسان جلو جايز جو بھی احسان کی گفٹیں ساکھی مجھے ایک شیر مارو لو یو گائز احسان
This is called unity. وأبغى أقول لكم شيء، ترى أنا ما عندي تكبر، ما عندي كلام ورمسة. اللي بيخسر بيعتزل الجولة عشان خاطر خالد الكويتي. خالد الكويتي أنا سامحت، أنا سامحت ريال خالد الكويتي عشان خاطر بوب ودعمين يوسف ودعمين إحسان. أوكي I forgive I forgive Salman because of my gifters, because of my works, and because of one Arab gifter. His name is Khalid Al-Kuwaiti. سجلوا يا جماعة، سجلوا سجلوا. أنا ليش سامحت اسمه سلمان؟ عشان خاطر خالد الكويتي، عشان خاطر دعمين يوسف ودعمين إحسان. And because of our ethics. This is the reason why I forgive Salman. मैंने सलमान को माफ किया खालिद अल-कुवैती की वजह से, also because of my gifters and Ehsan gifters. I forgive him. These are our ethics and this is Yusuf Abdul Razzaq. فتدي عالم كله يدعمني. فتدي أنا رقم واحد في التيك توك. عشان خاطر خالد الكويتي بوم يوسف، وعشان خاطر دعمين إحسان ودعمين يوسف عبد الرزاق سامحته. قلت له يا أبوي روح قلت له نعم. ولحظة شوي بكرة إرشاد فرست كلاس تيكت عن دبي. قال يا تو ورا بكر يس ابي بقول له جايز يا ابي دو باكستاني دو ايشن ملتي ذيس جاست تو ايشن توجذر لاف يو اول لاف يو اول جايز لاف يو اول احسان جود لك وذ خالد اوكي اب اپنی تیاری کرو ہماتے چلو اللہ حافظ لاف يو لاف يو لاف يو احسان لاف يو एवरीवन لاف يو جايز ذيس از يونيٹی ذيس از سترنت القوه مش من قوه انا قلت لكم يوسف مش من قوه يوسف بالاحترام يوسف بالطيب مش بالقوة 52 ہے guys we ابھی ہمارا 42 ہے guys 13 million کا difference ہے let's Yusuf let's break the record انشاءاللہ let's break the record everyone come here Yusuf سب خالد کے ساتھ جڑو تم لوگ خالد کے ساتھ جڑو جا کے let me thank everyone and let me tell them guys سعودی کے سب سے دو بڑے لوگوں کو ہرایا ہے اب ایک اور سعودی کو चलो कुछ नहीं बोलूंगा एंजो एंजो व्हाट यू डिड वल्ला लेट मी थैंक मुका बिल्कुल नहीं है एंजो एसएच हैदर सिराज भाई माजी भाई राइडर अगेन माजी जीएस भाई रमान भी अब्दुल्ला जीएस मलिक अगेन अहमद सनी مدو بھائی رونی بھائی بلکیس تیل عبد الشمشاد ملک نائٹ رائڈر وسیم رانا اگین ماضی بھائی فادی ملک اشاق اگین کیا نام ہے ملک صاحب برلین بھائی ٹیم جی ایس اگین کیا نام ہے گبرو جیون بھائی کیپٹن مشال مسٹر احمد کنگ وقاس عادل مرزا کنگ کوبرا بومبی جٹ برینڈ ایوری ون لسٹ تو بہت بڑی بنتی ہے بٹ اگین تھینک یو گائز دس از ناٹ دا اینڈ دس از جسٹ دا اسٹارٹ گائز ہمیں 13 million کو کور کرنا ہے گائز گائز یوسف جیت گئے یوسف اپنا ٹک ٹاک ڈیلیٹ نہیں کرے گا اب ایک اور چیز ہے گائز احسان کو ورلڈ ریکارڈ چاہیے گائز اور آپ وہ ریکارڈ دو گے کیا نام ہے ایس ایچ بھائی فائل کلوز بھائی یہ نہیں جانا چاہیے انزو بھائی پلیز عثمان بے ایوری ون اسٹے ہیئر آئی تھنک آفٹر 4 minutes آئی ٹیک خالد گائز کین یو چیک اف خالد از اویلیبل اور نو گائز چیک اف خالد از اویلیبل اور نو نہیں یار ریکارڈ تو ٹوٹے یار ریکارڈ تو ٹوٹے یار 54 ملین ہے یار ہاں تو ٹاپ ون میں کیوں وہ شو کر رہے ہیں ہلو ہاں ٹوٹ گیا نہیں ٹوٹا نہیں ہے ابھی 54.7 ملین ہے
نہیں یار ادھر شو کر رہا ہے نہیں نہیں وہ عثمان کا نا نہیں لگا بھائی میرا نہیں پورا باقی کا بھی دو ملین اس کی اور نہیں نہیں پھر بھی ٹوٹل ڈائمنڈز میں 54.7 چلو ایک کام کرتے ہو اس کے ساتھ کھیلتے خالد کے ساتھ دیکھتے کیا اینڈ ہوتا ہے کیونکہ ابھی بھی ہمارے پڑے ہیں تھوڑے نہیں گائز دا ٹوٹل شوئنگ ود می از 54 million 54.7 ادھر آ ادھر آ شو کیا تھا ایک کام ملک نے صحیح بولا شو کیا تھا لیکن گلچ آیا ہے ابھی بھی ابھی 3 lakh باقی ہے 3 lakh اور مارے تو ٹاپ ون آئی مین وہ ہو جائے گا تین لاکھ ہوگا تو 55 پورا ہو جائے گا خالد آ گیا خالد آ گیا گائز خالد کو بولو ریکویسٹ بھیجیے خالد کون سے پہ بیٹھے ہیں گائز آج تو کوئی نظر بھی نہیں آئے گا قریب قریب اوکے بڑھ رہا ہے کتنا بڑھ رہا ہے لیڈ بائی 44 نہیں نہیں لیڈ بائی نہیں یہ کتنے پہ نہیں نہیں 41 پہ تھا ابھی 48 ہو گیا بڑھ گیا گائز خالد آئے گا یا نہیں ہے گائز اوکے اوکے اوپر یونیورس آ رہے ہیں نا فرینڈ ہی نہیں ہے نا میرا اس اکاؤنٹ پہ کوئی نہیں ہے اس اکاؤنٹ پہ صرف میں نے ایک یوز ہو گائز خالد کو بولو ریکویسٹ بھیجے یار وہ ہاں وسیم وہ کیا ہو رہے ہو وہ گلچ آئے ہوئے وہ شو کرے گا اینڈ آف دا میں نہیں میں نے ریکارڈ توڑ دیا 55 million شو کر رہے ہیں میرے پاس لیکن گلچ آیا اوکے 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 میں لائیو ہوں لائیو ہوں یہ شیئر کسی کو تو ختم نہیں ہوں گا جیسے ختم ہوتا ہو تو تھوڑا یار خالد کو جلدی لینا ہے یار 29 minutes باقی ہے یار ان کی یونیورسٹی ختم نہیں ہو رہی تو سنو نہیں ملے گا شام کے لے لو کتنے لوگ بیٹھے تھے اور ابھی کوئی احسان پور کے تھے Thank you.
والله يبارك فيك. يا مرحبا يا انزو. What did you do انزو today؟ بارك يرك دي انزو دوني. ماضي بھائی کے شعر ختم نہیں ہو رہے یہ ابھی صبح تک کھولو تو چلے گا میں ریکویسٹ کیسے بھیجوں اس کو بولو یار یہ گفٹنگ کیسے روکی جاتی ہے مطلب اسکرین پہ نہ آ جائے نہیں لیکن مسئلہ وہ اوپر نہیں بس سکے نا پوچھو تھا لیکن میں اس کو لے ہی نہیں سکتا اگر میں بروڈ بند کر پانی پہ رکا ہوا ہے نال سے لگاؤ 41 پہ رکا ہوا ہے اگر میں بند کر دوں دوبارہ کھولوں نہیں آتا ہے نا نہیں آ رہا وہ آ ہی نہیں رہے نظر آ رہا ہے ٹوٹل یہی شور ہے ٹوٹل شو ہو رہا ہے 54.7 تیرے پاس ہاں اسکرین شاٹ لے کے پیچھے ڈال دو ہاں وہ میں ڈال دوں گا ڈال دوں گا بھائی یہ ختم تو شیر تو ختم ہو جائیں گا شیر ہی ختم نہیں ہو رہا یار اس کو ریکویسٹ بھیجنی چاہیے ادر وائز ایشو ہو جائے گا یار ایک کام کر تو لائف آ تو لائف آ تو لائف آ موت ریکویسٹ کھا لیتا ہوں ہاں تو ٹاپ ون کو ریکویسٹ بھیج احسان ایک منٹ رک جائے ایسے نہیں ہلو ہاں ایک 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 ٹھوکیو ایک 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 نہیں آئی ہے یار ٹائم ویسٹ نہیں کرے ٹائم نہیں ہے یار 24 منٹ باقی ہے یار یہ کیا کر رہے ہیں سن اٹس ناٹ شوئنگ می اینی یو یو کین سی می یس یار یار
ہاں ابھی تو کھا رہے یار کدھر ہے ریکویسٹ آئے تو پلے کروں گا نا ایک ایک بس ایک ایک بس خالد صاحب کا گائز خالد کو لے لو یار ہی از آف لائن احسان پیپل آر سیئنگ Guys, is Khalid offline or no? تیرے پاس بھی یہ شو کر رہا ہے یار اس کے بعد بھی یونیورس شو کر رہا ہے اس کو لائف میں بول کے ایک ہی کو فالو کر گائز سارے اس کو بولو کہ ایک ہی کو ریکویسٹ ایکسپٹ کرے گائز سم ون سینڈ می ویٹ یہ رنگ یہ تو میرا پہلے سے اوپن ہے احسان احسان tell someone to send me a line so I'll be in top 100 and then he can take me ایک منٹ خالد آپ کے ساتھ دوست ہیں ملک صاحب خالد کے ساتھ دوست ہیں ایک منٹ جائے گا مجھے پتا کیا کرنا ہے ایک منٹ نہیں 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 میرے پاس نہیں ہو گیا ایک منٹ میں خالد کو نہیں کہوں یہ خالد کا خالد برادر آئی ایم سٹنگ اے گائز خالد آئی ایم سٹنگ آن ٹاپ ون ٹیک آئی ایم سٹنگ فرام دا ادر آئی ڈی آن ٹاپ ون دین وائی از ناٹ کین یو ٹیک یوسف خالد کین یو ٹیک یوسف آلسو یوسف ایک منٹ ایک منٹ اوکے اوکے آئی ایم ٹیکنگ ون منٹ ہاں اوکے